بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل میٹھی سرائیکی HZ۔ جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کر گھنو، ول کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو شروع مولا امام حسین علیہ السلام دے ناں توں۔ سلام یا حسین۔ ویورز، تہاکوں یاد ہوسی، ݙو ݙینہہ پہلے امی تے میں ڳئے ہاسے، نیاز دا سامان گھن آئے ہاسے، لیکن او رکھ ݙتا ہاسے کہ اذان نے آکھیا ہئی، امی میں آ کینا سڳساں، تے اساں اتھائیں کر گاؤں وچ ہی نیاز کر گھندے سے۔ تے امی نے آکھیا ہئی، ٹھیک ہے۔ ول اچانک امی دے دل وچ کوئی ڳالھ آئی ہوسی، امی نے آکھیا، نہیں، او اتھاں کریندن کرن، چنڳی ڳالھ ہے، لیکن میں اپݨے گھر وچ وی بݨیساں، او نہیں آندے نہ آون، میں آپ ہی بݨیساں، گھر وچ بݨاوݨی لازمی ہے۔ کیونکہ ویورز، تہاکوں وی پتہ ہے، پاکیں دی نیاز ہوندی ہے، پنجتن پاک دے صدقے اللہ سئیں ہر کہیں دے گھریں وچ، رزق وچ، جان وچ، مال وچ برکتاں تے رحمتاں نازل فرماوے۔ اے ہک دلی بندے دے دل مطمئن تھی ویندے کہ میں اپݨے ہتھیں نال آپ بݨائی ہے۔ اتھاں کے کھوہ تے تاں او ہن چھوہر ہن، او آپ بݨویسن تے انہیں دی وی اللہ سئیں قبول کرے۔ لیکن اتھاں کے ویورز، گھر اچ جتنا خود کولوں فرصت تھی سڳدی ہے، فرصت توں مراد خود کر سڳدی ہاں، کیونکہ اڄ ویورز میں زندگی اچ پہلی دفعہ کلو 2 کلو گھر دی عام روٹین کیتے تے چاول پکائے گھندی ہاں، لیکن اتنی زیادہ مقدار اچ نا اڄ میں پہلی دفعہ چاول بݨیندی پئی ہاں تے ݙکھائے کیویں بݨدن۔ دعا کرائے پاکیں دی نیاز ہے، ٻہوں اچھی بݨ ونڄے انشاءاللہ۔ امید وی کافی ہے کہ ٻہوں اچھی بݨا گھنساں۔ تے ویورز، اڄ میں سویرے 6 وڄے نال اٹھی ہامی، 6 وڄے اٹھی تے سارا کم وغیرہ کر گھدا ہامی۔ امی نے میکوں سارا مسالہ وغیرہ، سارا سامان سیٹ کر ݙتا ہئی۔ امی نے آکھیا، چل بیٹا، ہݨ توں شروع تھی ونڄ، ساݙا کم ختم۔ ویورز، میں ہݨ جلدی جلدی کم کر گھناں، کیونکہ اے ول گیس ویسی پیا تے ول کم اتھیں دا اتھیں رہ ویسی۔ جلدی جلدی فٹافٹ میں بݨا گھناں، تساں نال نال رہوائے، ویڈیو کوں سکپ بالکل نہ کرائے، ݙکھائے کہ اڄ دی کوکنگ میں کیویں کریندی ہاں۔ تے ول آہدی ہاں ہک دفعہ میرے چینل کوں لازمی سبسکرائب کرائے چا۔ تے ݙیکھو ویورز، وصل بھنیندے کھڑن۔ اے ݙیکھو امی دا کم ہے، پورا وصل امی وچ کٹ تے سٹ ݙتے ہن، بھل ڳئے ہوسن، امی کوں پتہ نہ لڳا ہوسی۔ میں کڈھ تے ہک پاسے چا رکھیندی ہاں اتھاں۔ تے ویورز، کافی زیادہ بھاری ݙوئی ہے، میرے کولوں پکڑیندی نہ پئی۔ اے ہݨ وصل بھنے کھڑن، میں گوشت سٹیندی پئی ہاں۔ گوشت سٹ گھدے میں، براؤن تھی ویسی، ایں توں بعد ٻئے مسالے ایڈ کریساں۔ تے گرمی ٻہوں تھیندی پئی ہے، سویر دا کم کریندی کھڑی ہاں، ٻہوں زیادہ تھکی کھڑی ہاں۔ تے میں تقریباً 10، 11 وڄے اٹھدی ہاں، اڄ سوچو 6 وڄے نال اٹھی تے سارے کم کیتی کھڑی ہاں۔ ہمت ہے بابا میݙی، ٹماٹر سٹ گھناں تے تہاݙے نال حال احوال ہی نال تھیندا پئے۔ ݙکھائے ول کیویں بݨدن، امید تاں کافی ہے کہ اچھے بݨا گھنساں انشاءاللہ۔ گوشت وی ݙیکھو کتنے اچھے طریقے نال بھن گھدے میں، براؤن تھیا کھڑے۔ تے ٹماٹر وغیرہ، اے مسالہ، رتیاں ساویاں مرچاں ایڈ تھی ڳن، اے مسالہ، اے وی سٹ ݙتے۔ ہک تاں ویورز ݙوئی اتنی بھاری ہے، جنہاں کوں سمجھ نہ آوے، سالن والا چمچ۔ تے ویورز، اے تہاکوں ویڈیو وچ پتیلا اتنا چھوٹا جیہاں نظردا پیا ہوسی، لیکن یقین کرو، اے میرے قد کولوں وی وݙا ہے، اتنی بھاری ہے نا، تہاکوں کیا ݙساں۔ ایکوں ایویں پھریندی ہوئی ایویں میرا ایویں لڳدے مونڈھا نال ویسی پیا۔ تے اللہ سئیں ہمت ݙیوے، پاکیں دی نیاز تاں بݨاوݨی ہی بݨاوݨی ہے، کیونکہ ہک ہتھ نال فون پکڑی کھڑی ہاں، ݙوجھے ہتھ نال کم کریندی کھڑی ہاں۔ تاں اللہ خیر کرے، فون وچ نہ ونڄ پووے، کیونکہ پہلے ایویں کئی دفعہ کم تھین۔ تے ویورز، ݙیہدے تاں پئے ہوسو، تہاکوں نظر آندا پیا ہوسی کہ میں کیا کیا کریندی کھڑی ہاں، ٹھیک ہے؟ یا ہک ہک ڳالھ ولا نال نال ݙساں آندی، نمی ݙسیندی، تساں ݙیہدے ٻیٹھے وے۔ تے ٻیا حال احوال ݙیو، تساں نیازاں کیتی پئے وے، کینویں کیتی پئے، دعائیں وچ یاد کریندے وے، کینویں کریندے۔ اے زینب بی بی کوں سݙیم، میں آکھے چاول سٹ ݙے، ݙوئی مار مار تے تاں میݙا مونڈھا ہی وچ ویندے۔ میں آکھے چاول توں سٹ ݙے، میرے کولوں ہمت کینی۔ تے او چاول سٹیندی کھڑی ہے، میں ایݙوں ݙوئی مریندی ٻیٹھی ہاں۔ ݙو بندیاں دا ویورز، بلکہ ڈھیر بندیاں دا کم ہے، تے میں کلھے کولوں کروائی پئی، ݙیکھ گھنو۔ لیکن اللہ سئیں اجر ݙیسن میکوں۔ میں جو بݨیندی پیاں مولا حسین دے ناں دی، مولا حسین دے صدقے انشاءاللہ میݙے چینل ٻہوں جلدی وائرل تھیسی۔ تساں سارے وی آکھو آمین، آمین ثم آمین۔ ویورز، چاولیں دی لک ݙیکھو کتنی پیاری آندی پئی۔ اللہ کرے ہݨ انہیں دا ذائقہ وی اتنا ہی پیارا ہووے۔ واؤ، ماشاءاللہ ویورز، کتنے پیارے لڳدے پن چاول۔ پتہ نہیں تہاکوں کیمرے وچ اتنا اچھے لڳدے پئے ہوسن یا کینا، لیکن اوریجنل لک انہیں دی ٻہوں پیاری ہئی۔ تے حالی میں انہیں کوں ٹیسٹ نہیں کر سڳدی کیونکہ انہیں دے اتے قاری صاحب کولوں ختم ݙیواوݨے۔ اے وݙی ساری ڈش جیڑھی ٻوٹیاں والی تیار تھئی کھڑی، اے قاری صاحب دی ہئی۔ تے اے جیڑھے چاول تیار تھئے لاتن، اے محلے اچ ݙیوݨن۔ زینب ویسی ݙیوݨ نال کنزا اشفا۔ اے میں چاول میں آکھیا ذری ہک آپ ہی ٹیسٹ کر گھناں۔ بڑے ہی وی آئی پی ہن، ٻہوں اچھا ذائقہ ہئی، مزے دا ذائقہ ہئی، تہاکوں کیا ݙساں، بس نہ پچھو۔ ویورز، تہاکوں پتہ ہے سویرے کوں وختی اٹھی ہامی، اٹھݨ دے بعد نیاز بݨائی، نیاز بݨا تے تھک ڳئی ہامی ٻہوں۔ ہݨ ول امی نے مشین لائی ہوئی، تھوڑی جہی ہیلپ کروائی ہے، لیکن سارے کپڑے امی نے دھوتے۔ تے ہݨ میں آئی کھڑی آں سبزی چا تے، وتوں پکدے پن ساݙے گھر، کل جیڑھے پکدیاں پکدیاں رہ ڳئے، اڄ پکدے پن۔ شام والی چائے وی بݨا تے آئی ہے، ایہو نال سبزی آئی لاتھے وتوں۔ تے حال ݙیواں تہاکوں اے وتوں دا۔ کل وی ایویں پکدے پکدے رہ ڳئے تے زینب آہدی ہے، اڄ میں ایویں بھکھی سم پیساں، ایویں سمجھساں کہ میں ہاسٹل اچ ہاں، روٹی کینا کھاساں۔ لیکن امی آکھیے پکاوݨے تاں اینی کوں جتنی ݙینہہ رکھو۔ رانی آہدی ہے، چلو اڄ پکو چا، جلدی جان چھٹ ویسی۔ اڄ والا ولاگ وی اپلوڈ تھی ڳئے تے تہاکوں پتہ ہے رات دا لیٹ سمدی ہاں کیونکہ ولاگ وغیرہ ایڈٹ کریندی ہاں پئی تے اونویں وی جاڳدی ہاں، رات دا میکوں نیندر نہیں آندی۔ اڄ ول کیا تھئے، سویرے سویرے 6 وڄے نال میکوں اٹھݨا پئے ڳئے، نیندر وی پوری کینا ہئی تے ول کم کرݨا پئے ڳئے، زیادہ تھکی ہوئی ہاں، ٻہوں زیادہ تھکی ہوئی ہاں۔ تے ہیں سانگوں اڄ دا ولاگ شارٹ ہے پیا۔ تے اتھائیں کریندے پئے سے اڄ دے ولاگ دا اینڈ۔ امید کریندے تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر ولاگ اچھا لڳا ہو تے میرے چینل کوں لازمی لائک، کمنٹ، شیئر تے سبسکرائب کرائے۔ فیضان دے آکھݨ وانگوں نہ بھولیے گا، کمنٹ کرنا، شیئر کرنا، لائک کرنا نہ بھولیے گا۔ تے اللہ حافظ۔